زمون گاونڈی ملک افغانستان اسی دن کے حلق دستائنی ووٹ دی چہاگی جہاز تا الوطا کوائی اور وکیل تا کڑتو آئی عزت مند مشرا دقدر وڑو استازانو درنو مل منو خوگو مل گرو السلام علیکم زماد تقریر موجودا مخبل پہچان یعنی پیجن گلو بیلوم دی دنیا کی بلا قومن اسی کی پہوا زمانوا دیو قوم بل قوم سر مقابل نوا دا مغل دور کی برطانیہ ہندوستان تراغلل حقی دانا چی صرف دسرو مرغے منتا بلکہ ورسرا ورسرا دا علم حزانی ہم ملاو شوی دا دغی دور یعنی سن 1609 تر اوسا پوری ہر میدان کی مقابلہ شروع دا بلکہ او شاعر وائی لار دا جوندون کے دیر اگران دا لار دا جوندون کے دیر اگران دا علم اور عمل تا ہو آسان دا زمونگ نا چار پیر چل کی ملکنوں سائنسی مغاشتی اقتصادی اور مغاشی ترقی اکڑا مونگ پزے پاتی شو زمونگ گاونڈی ملک افغانستان اسی دن کے حلق دستائنی ووٹ دی چہاگی جہاز تا الوطا کوائی اور وکیل تا کڑتو آئی مونگ تا نور ملکنوں نا آلات روڑو خو مونگ کی دمرا قابلیت میدان شو چہاگی لخبالی مورنے جبکی نمور کو مثلا موبائل سافٹویر ہارڈویر میمری کارڈ اور سم وغیرہ او کپا نمون شمارے لشو نو داتی زرگو نو داتی شیطو ندی چی دا حاغی پی جنگلو زمونگ پا مورنے جبکی نشتا آیا مونگ بتر کم وقت پوری دا بل محتاجیو دا محتاجی حبدا نو یو شاعر وائی محتاجی بد بلادا محتاجی بد بلادا اور بے رحم ہم دنیا دا آیا دی کمی نوم دا بد قسمتے ورکو او کن دا غفلت نمال ورکو او کن نمو کی دمرا حصوصیت نشتا دا بل کرو تم دا والی دا بیمارے دی رشوی دا حکیمانو مزید دی خپلی حبائی لبیا واپس رازم دا چین اوسی دون کی رچا تپوسو کو چی تاسو انگلش ولی نزدہ کبے حقا جواب ورکو زمونگ جب چاڑے ندا ہو صاحبا زمونگ جبا زمونگ دا غفلت دا وجی چاڑے پاتی شوا دا افسوس مقام دے چی نہ تعلیمی نظام پا مورا دے جب اکی دے اور نہ دفتری نظام بلکہ شاعر وائی اے وقت استاد تک لاری زمونگ دستان دی اے وقت استاد تک لاری زمونگ دستان دی منزل کا زمونگ دا شی مزلو نہ ہو بوی غرص دا چی مونگ پل پی جنگلو بیلوم اور دیر زر بدا سی وقت راشی چی مونگ بدا دنیا دا ماہ نمستقل فناشوں پا قومی سطح پا علاقائی سطح دی حبر لفام اور کل پکار دی زما حبر بگڑی وڑی وی خدا اصلاح ور دی اگر چی فی الوقت زمونگ سیاسی اور انتظامی واقداران اندرونی مسائلوں سے مشغول دی خو اللہ دی کی چی ردی تا سے کس میں مسائلو ترامہ حشی اور دا قوم با بچو دی آسان شی آمین سم آمین مم ہر لحاظ سر ترقی اکڑا مم پا یو وقت پانی سلور جب اس دکو این اردو انگلش اور اخپل مورنی جبا خدا سلور جب مکت سلور جب اپیٹی اولل دیر گران دی مال دا وقت راکو لڈیر مننا شکریہ